زمستان ءَ وقتی کہ سک سارتی بی، مردم یا کہ آسے روک کن، اگر تو آسے روک کنے تو اشیا ہم نبی صلی اللہ علیہ وسلم دو چیز مارا شمارا آ گوشتگوں۔ یکے ہمشے کہ آس روک کنے، اللہ نبی فرمائنت خاصتاً زمستان ءَ سارتی ءَ مردم آس روک کن، بلے شپا آسا بکشیت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ شپا وقتی کہ وپسے گڑا آسا بکشے، پرچی کہ اے آس یس زانگ نہ بی۔ شما واب ءَ شپا جاگہ بن کناں، بستر بن کناں، لوگ بن کناں۔ اور بعضیں روایت ہستے کہ فویسق یعنی مشک، اے ہوں شیطانی صورتا، اے ہم آسا شنگ کناں۔ تو اے چیز زمستان مردم بایدیں اے چیزا خیال بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ آسا مردم بکشیت اور ابو اپسی۔ ہما کہ آس ہیں، اور لہتے ہستیں کہ آ گرم کناں مرچی جدیدیں طریقہ کہ آ برانز پن نیست، آس نہ، اشکا ما آس نی گرم بی، تو آ انشاءاللہ یہ حکمہ نہیں۔ دومی چیز آ ہمشیں کہ آس، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آس دیما مبی، آس دیما مبی نماز وانگا۔ یعنی نماز وانگا وقتی کہ انسان اوشتی تو آس دیما مہ اوشتی، پرچی کہ اے مجوسانی مشابہت بی، مجوسانی و مشرکینانی مشابہت بی کہ آ آس عبادت کناں، آس سجدہ کناں، چمو واسطہ آسا وتی دیما مکن، نماز موان۔ اے آس بارہ چیزی گپتاں۔